نمنباري أستمعيريو هاليلويا أملا خلو أبزفان قرمان كبر تسلمو يسوس علو أبزفان قرمان كبر تخبيبو بقدمو نسحيال فطرات كله يسوس يبل بقدمو نسحيال فطرات كله يسوس يبل سوي كايو ببرهنكا تكي خايو ناتدنكور نعلخا يتيخني نبحفوخا ناتدنكور نعلخا يتيخني نبحفوخا كبرني جزء أبي هريكون تزرد أن أملاخ سمي يبارخ هاليلويا زي أبي هري مسكن أمرنا حساباتنا كله ترنف هبيلنا جد ما جزء أبي هري مسكن نتي كنا خبره كنت سجدر له النازمت أنا قويت أبزعبو عند حسبنا جزء أبي هري مسكن أبقد ميوخن قربينا هاليلويا تمسكن جزء أبي هري مسكنك كلنا هاليلويا زي أبي هري كبره كلنا أخيخون زيابير ربو همزيلنا دويلنا لمونا بيتك خن أكب زيابير زعد لزي زيابير تلزهف كنا ويتانا مسكنا كلنا بحق أن السخاسنا يخا محرد كادما نزل ألمين بريمو زيابيرنا مسكنا كلنا محردو نزل ألم كم زنبر دومنيك زيابير زفره يبلو خمتا محل لمون نحنا نأمن لنا محرد كاب هيوتنا أما أكلنا نزل ألمين بريمو زيابيرنا مسكنا كلنا እግዚአብሔር ክብርን ህበካሉና ጎይታ ልዕል ንብለካሉና ሃሌሉያ ተባረኽ እግዚአብሔር ሃሌሉያ ተመስገን ሃሌሉያ ሃሌሉያ እግዚአብሔር አመቅደስ ከሆይና እንሳልኻ حسبناዮ ተባሂልሎ ሃሌሉያ እግዚአብሔር ለሙድማ ናኻ ንሐስብ ነተዘፈቅረኻ ንሐስብ ንሳልኻ ንሐስብ እግዚአብሔር እግዚአብሔር تعبي حواتي هاليلويا هاليلويا
እግዚአብሔር ይባረክ ከም ትኩላና ንፈልጦ ኣብ መዝሙር 103 እንታይ ዝብል እግዚአብሔር ወነብሰይሉ እግዚአብሔር ባረኺ ኣብ ውሽጢ ዘሎ ሁሉን ነቲ ቅዱስ ስሙ ይባረክ ኢሉ እግዚአብሔር ምክንያቱ በቃ በነፊት ዝገበረላ ነገር እንዳዘከርክ ነፍሴን እግዚአብሔር ባረክ ንሱ ሕማምክ ዝፍውስ أبسخ زدمسس نسنت كخمس رزحدس هاليلويا ندابل እግዚአብሔር ይመስገን ስለዚህ እግዚአብሔር ነፍሴን እግዚአብሔር ባረኺ ልዋ እግዚአብሔር ይባረክ አብትም ኢዝን 4 ድምኸም ወበቃ ነፍሴን እግዚአብሔር ባረኺ ልዋ ወእግዚአብሔር አምላኸይ ንስኻ እዚኻ ዓቢኻ ነፍሴን እግዚአብሔር ባረኺ አቤቱ እንዳዘከርክ ይኸአብል እግዚአብሔር ይመስገን አፍታ ኔክስት መጀመሪያ አስተገበረላ እንዳዘከረት እግዚአብሔር ዓብ መኻኑ እግዚአብሔር ሰናይ መኻኑ በቃ እግዚአብሔር አብ تبارك نيرا نفسنا حج دما تحنت معرف دما እግዚአብሔር نفسين እግዚአብሔር بارخي من ياتون እግዚአብሔር نسخ عبيخا ግርማን ልብስን ለበስካ ንብርሃን ከም ልብሲ ለበስካዮ ንሰማያት ከም መጋረጃ ዘርጋሕካዮ ንርሻ ነፍስ ማያት አዝሃነጽካዮ ንደበና ሰረገለኻ ገበርካ አብ አኽናፍ ኮንካ አብ ንፋስ አኽናፍ ንፋስ ኮንካ ኸድካ እንዳበለ እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ ነፍሱ ድማ ሃሌሉያ ንእግዚአብሔር ዕቤት እንዳዘከረት هاليلويا فطرته እንዳዘከረት هاليلويا ዝገበሮ ተግባር ዳው እንዳዘከረት هاليلويا نفسي ባረኺ ልዋ እግዚአብሔር ይመስገን እና ድማ ኸሙል በዝንጎዚ እግዚአብሔር ይመስገን ተገብረልና እንዳዘከርና አቤቱ እንደሐሰብና هاليلويا እግዚአብሔር ክብርና ሃቦ هاليلويا ቅዱስ እግዚአብሔር ንዘላለም እትነብር ክብርን ስብሓትን ምስጋና ብቑዕ ኢኻ ንኽትወስድ ቅዱስ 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 እግዚአብሔር ንዘላለም كبرن سبحات مسكنا بقوعي خانخت وسل قدوس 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 እግዚአብሔር نزلالم اتنبر كبرن سبحات مسكنا بقوعي نخز وسن ቅዱስ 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 እግዚአብሔር ንዘላለም እትነብር ክብርን ስብሓት ምስጋና ብቑዕ ኢኻ ንኽትወስን ቅዱስ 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 እግዚአብሔር ንዘላለም እትነብር ክብርን ስብሓትን ምስጋና ብቑዕ ኢኻ ንኽትወስን ቅዱስ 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 እግዚአብሔር ንዘላለም እትነብር ክብርን ስብሓትን ምስጋና ብቑዕ ኢኻ ንኽትወስን ቅዱስ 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 እግዚአብሔር ንዘላለም እትነብር ክብርን ስብሓትን ምስጋና ብቑዕ ኢኻ ንኽትወስን ቅዱስ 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 እግዚአብሔር ንዘላለም
بقوعي نخت وسي كبرن سبحات مسكنا بقوعي نخت وسي هاليلويا زياوير كما خايلنا نبل هاليلويا كنافرنا خفيتنا زيابير عميقا كما خازب ليلنا هاليلويا نبل هاليلويا زيابير عميقا
زيبصح أملاخ أبتسأل صباح حدش زخونة قدوس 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 ندابلو نسجدلو هاليلويا هاليلويا قدس النقو زيبصح هاليلويا هاليلويا عبيد هاليلويا زيابير أملاخ استمسكن يخون هاليلويا عندي داس نبليو نكزيابير مملاخ نسمو داس تعميو هاليلويا زيابير شمو يبارخ إذا عدل زي سلاستقفت لنا كبرنا نسمو يخون هاليلويا سلازي نزند حسبنا هاليلويا نزي كابتشاف مجرجات قنيدو هاليلويا نبتا قدسان كنأتو زخالنا يسوس محرتو ده حسبنا بمزمور كيرنا لعل كنبلوينا هاليلويا محرتو عبيو أي بتصحنو رتو عبيو هاليلويا سمي حاليت كايو نعي تريتي تنسيت حسبان يكان نفسي عاي بترق بنيو في الصمع سري تنسيت حسبان يكان نفسي عاي بتسمعني في الصمع هاي محرت كايو نعي جنزبي حالت كايو نعي تريتي تنسيت حسبان يركان نفسي عاي بتسرق مني بتصدهاي تنسيت حسبان يركان نفسي عاي بتسمعني بتصدهاي تنسيت حسبان يركان نفسي عاي بتسرق بني في الصمع سري تنسيت حسبان يركان نفسي عاي بتسمعني في الصمع محيرت كايو نعي جنزبي حالت كايو نعي تريتي تنسيت حسبان يركان نفسي عاي بترق بني في الصمع سري تنسيت حسبان يركان نفسي عاي بتسمعني وتصدهاي كما غايو قيلو من بعدي يسوس كريستوس سلامي كما غايو من حدي يسوس كريستوس سلامي كما غايو من حدي يسوس كريستوس سلامي
تادقني بدمه تبجوني حراوسيوني كوينو تبقاي مسترسيو أنس عينس ماري حراوسيوني كوينو تبقاي مسترسيو عينس ماري كابايو كوينو من حنين يسوس كريستوس سلامي كابايو كوينو من حنين يسوس كريستوس سلامي كابايو كوينو من حنين يسوس كريستوس سلامي تصور هزلي نعاي فتصم برخات هيوتي كم تصور هزلي نعاي فتصم برخات موقس كبرك عبد القلميها بمسكنات عبد عزتك هيوتي تصور هزلي نعاي فتصم برخات هيوتي كم تصور هزلي نعاي فتصم برخات موقس كبرك عبد القلميها بمسكنات عبد عزتك هيوتي تصور وشيو نعاي صبرت هيوتي كان تصور وشيو نعاي صبرت كما خيو كوينو من حبيب يسوس كريستوس سلامي كما خيو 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 من حبيب يسوس كريستوس سلامي تحلفوا مثل أملاك تسجيلوا بزي قويتا تزللوا كترتاك بقويتا كله تحايلوا تحلفوا مثل أملاك تسجيلوا بزي قويتا تزللوا كترتاك بقويتا كله تحايلوا تحلفوا تحلفوا بزعارة تسجيلوا بزي قويتا تزللوا كترتاك بقويتا كله تحايلوا انسوا كل سنة
كبير يقبعني إذا كل سلام أبقى يقينو تمسكن كبير يقبعني إذا كل مدحان أبقى يقينو تمسكن كبير يقبعني شحالفو بس أملا تسكيرو بس كويتا تزللو كثرتا بكويتا كلو تقائلو شحالفو بس أملا تسكيرو بس كويتا تزللو كثرتا بكويتا كلو تقائل سلاسي إذا كل سناي أبقى يقينو تمسكن كبير يقبعني إذا كل حلوان أبقى يقينو تمسكن كبير يقبعني إذا كل محران أبقى يقينو تمسكن كبير يقبعني إذا كل رديء أبقى يقينو تمسكن كبير يقبعني إذا كل مدحان أبقى يقينو تمسكن كبير يقبعني إذا كل سناي أبقى يقينو تمسكن كبير يقبعني إذا كل سناي أبقى يقينو تمسكن كبير يقبعني إذا كل مدحان أبقى يقينو تمسكن كبير يقبعني إذا كل حلوان أبقى يقينو تمسكن كبير يقبعني وانت صار لهايو كما ستايو
ላመስግንሽ ስላደረክልኝ ላምን ቃላት سلشني له زي فلت كل ساعة صورنا بفقره صورنا بمحرته صورنا بلوحاته سمو يبارك هاليلويا هاليلويا እግዚአብሔር ስምካ ይባረክ እብረና ዓኻ እግዚአብሔር هاليلويا هاليلويا بو تفقرنا تباهيلو هاليل بو بخمس بو بقى تفقرنا بيسوس كم زسلازخم كدي كونكوس بيسوس هاليلويا تفقيره بقى እግዚአብሔር ይባረክ እግዚአብሔር ربو بيسوس غيرو خري ان خلص بقى I am loved هاليلويا ام بقى تفقركو استفتخو هاليلويا برنا يخون لازم مسانا زلو أمانيئيل جينا بمزمور جيرنا لعل كنبلوينا هاليلويا هاليلويا كبرنا سمو يخون هاليلويا እግዚአብሔር አለው مسانا أمانيئيل አለው مسانا هاليلويا هاليلويا لعل بحري لعل معبلات لعل خناتات الساجر እግዚአብሔር هاليلويا አለው مسانا هاليلويا نجراتي حليفة تقدلو كنتاتي سقيرة تقدلو
بصلاتي تحيسة سقدلو نقطرتان سليلة اسكن دقنا نقراتي حليفة سقدلو كونتاتي سكيرة سقدلو بصلاتي تحيسة سقدلو نقطرتان سليلة سقدلو منفس النور عوش تكوينو زفرت مني حيلي حبسو قرباز النور عوش تكوينو ززمرني منفس النور عوش تكوينو زفرت مني حيلي حبسو قرباز النور عوش تكوينو زمرني مفيسو كونتاتي سكيرة زوالو كونتاتي سكيرة سقدلو صلاتي تحيسة سقدلو لقطرتها سليلة سقسم بقنا نقراتي حليفة سقدلو كونتاتي سكيرة سقدلو بصلاتي تحيسة سقدلو نقطرتها سليلة سقدلو منفسو عوش تكوينو زفت مني حيلي حادثو قلباتو عوش تكوينو ززمرني منفسو عوش تكوينو ززمرني حيلي حادثو قلباتو عوش تكوينو ززمرني منفسو عوش تكوينو زفت مني حيلي حادثو قلباتو عوش تكوينو ززمرني عيسات مني علم دوبساي نقدمتي كله مقدي كنتي سمعتو تعاولو نفاس تقلني خبير أيام سب يسوس عرفت مانيو بكبي كتو ويتا حيوتي يا وردي سلو عيسات مني بركبي كتو ويتا حيوتي عوانتي سلو عيسات مني اللندو مساي نقدمتي كله مقدي كمتي سمعتو تعاولو نفاس تقاني حبي حيات سم يسوع عيسات مني مركبي كتو ويتا حيوتي يا وردي سلو عيسات مني مركبي كتو ويتا حيوتي عوانتي سلو عيسات مني مركبي كتو ويتا حيوتي عوانتي سلو عيسات مني اللندو مساي نقدمتي كله مقدي كنتي سمعتو تعاولو نفاس تقاني حبي حيات سم يسوع عيس مانيو مركبي كتو ويتا حيوتي عوانتي سلو عيسات مني مركبي كتو ويتا حيوتي عوانتي سلو علو مساي عمرو إين علو مساي عمرو إين علو مساي بيني يكونكم علو مساي أي فرحني علو مساي كبرت عني علو مساي كلملمني علو مساي بيني يكونكم علو مساي أي فرحني علو مساي كبرت عني علو مساي كلملمني علو مساي بيني يكونكم علو مساي أي فرحني علو مساي كبرت عني
لعل معبل تخدني عولو نفاس متيو سيستمني لعل معبل تخدني عولو نفاس متيو سيستمني قال اللوني زتوابني حول علمايات سسكونني قال اللوني زتوابني حول علمايات سسكونني قال اللوني زتوابني حول علمايات سسكونني لعل معبل سخدني عولو نفاس متيو سيستمني لعل معبل سخدني عولو نفاس متيو سيستمني قال اللوني تجوابني حول علمايات سسكونني قال اللوني تجوابني حول علمايات سسكونني ሰማኒው መከበይከቶ ወይታይ ወተ አባንዲ ዘሎ አይሰጥምያ መከበይከቶ ወይታይ ወተ አባንዲ ዘሎ አይሰጥምያ መከበይከቶ ወይታይ ወተ አባንዲ ዘሎ አይሰማኒው መከበይከቶ አባንዲ ዘሎ አይሰጥምኛ መከበይከቶ ወይታ ህይወት አባንዲ ዘሎ አየስጠማኒው መከበይከቶ ወይታ ህይወት አባንዲ ዘሎ አለው ምሳይ አማኑኤል አለው ምሳይ አለው ምሳይ አማኑኤል አለው ምሳይ በይኔ አይኮልኩን አለው ምሳይ አይፈርሕኒ አለው ምሳይ ከበርትዓኒ አለው ምሳይ ከለምልመኒ አለው ምሳይ በይኔ አይኮልኩን አለው ምሳይ ከበርትዓኒ አለው ምሳይ አይፈርሕኒ አለው ምሳይ አይፈርሕኒ አለው ምሳይ ከበርትዓኒ አለው ምሳይ ከበርትዓኒ አለው ምሳይ ከጽንዓኒ አለው ምሳይ ከበርትዓኒ አለው ምሳይ ሃሌሉያ ሃሌሉያ አማኑኤል ስምካ ይባረክ ሃሌሉያ مسجدلك هيوتيك حابنيك أملخك أملاخيك بيقوسيك مسجدلك هيوتيك هيوتيك كبرتي كبرتيك أملخك أملاخيك بيقوسيك مسجدلك اسكي هيوتيك بلو هاليلويا هيوتيك عبني ونسو
فتوي كماها عيرخبكون يسوسي كماها عيرخبكون يسوسي كماها كمسكنوي عابسها كمارخوي عابسها عيرخون يسوسي كماها عيرخون فتوي كماها عيرخون فتوي كماها عيرخون يسوسي كماها እግዚአብሔር ቅዱስኻ ንስኻ ሳምላኸይ ክቡር ኢኻ ጻድቕ ኢኻ እግዚአብሔር ቅዱስ ኢኻ ንስኻ ሳምላኸይ ክቡር ኢኻ ጻድቕ ኢኻ ስለዚ ነፍሰይ ትባረኸካ ክቡር ኣምላኽ ኢልኻ ትሰግደልካ ስለዚ ነፍሰይ ትባረኸካ ቅዱስ ኣምላኽ ኢልኻ ትሰግደልካ ስለዚ ነፍሰይ ባረኸካ ክቡር ኣምላኽ ኢልኻ ትፈስልካ ስለዚ ነፍሰይ ትባረኸካ ቅዱስ ኣምላኽ ኢልኻ እግዚአብሔር ቅዱስ ኢኻ ንስኻ ሳምላኸይ ክቡር ኢኻ
سر إيمان دونما من إيلة روش إيلة ريدس إيبل أبروبونوس إيلة نما
كبر نسمك እግዚአብሔር كبر نسمك Thank you Jesus زلالماو እግዚአብሔር አምላኽና ነኽብረካን ንምስክነካን ኣለና ጎይታ ምሳና ስለ ዘለኻ ተመስገን ጎይታ ውሽጥና መንፈስካ ስለ ዘረስረስካዮ ጎይታ ማእከልና ምሕዳስ ስለ ዝገበርካ እትንና ፈቆን ጸሞን መንፈስካ ማእከልና ስለ ዝተረኽበ ክብሪ ኩሉ ንዓኻ ንበካ ኣለና ገና ካብዚ ዝበልጽ ብዙሕ ኣለካ እግዚአብሔር ኣምላኽና እነሆ ጎይታ ኣብ ገጽካ ናይ ሓጎስ ጽጋብ ኣሎ ወእግዚአብሔር ኣምላኽ ኣብ ገጽካ ኣለና እነሆ በቲ ሓጎስካ ተጽግበና ኣለኻ ጎይታ ክብሪ ኩሉ ንዓኻ ወእግዚአብሔር ዓጽምቲ ነፍሲ ወከፍና ይጠጥዕ መንፈስና ይተሐደስ زحمመ ይፈወስ ዝጸበቦ ይርሃዎ እግዚአብሔር ኣብ ማእከልና ትእምርትን ተኣምራትን ይኹን ጎይታና ኣምላኽናን ክብሪ ኩሉ ንዓኻ ንበካ ኣለና ንስኻ በይንኻ ክብሪ ውሰዶ ጎይታ ኢየሱስ ብቃል ንፈልጠካ ዘይኮነስ ብተመክሮ ንፈልጠካ እግዚአብሔር ሕጂውን ኣብ ማእከልና ከምኡ ክኸውን መመሊሱ ብተመክሮ ክንፈልጠካ وእግዚአብሔር አምላኽና ነትዝላኽካ ያወድኻ ኢየሱስ ክርስቶስ ኣብ ህይወትና ክትገልጾ ፍቶ መመሊስካ ፍቶ ይገለጽ ኢየሱስ ክርስቶስ ኣብ ህይወትና ይገለጽ ኢየሱስ ክርስቶስ ኣብ ማእከልና ይፈለጥ ኢየሱስ ክርስቶስ ኣብ ማእከልና ንራእዮ ይከፈታ ዒንትና መንፈስና እግዚአብሔር ይንቃሕ ኢየሱስ ክርስቶስ ይራእዮን ይቀበሎን ኣብ ውሽጥና ይንገስ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ክብሪ ኩሉ ክብርና ኣኻ ንበካ ኣለና ስለዝጸንሐና ግዜ ተመስገን ኣምልኾና ስለዝተቐበልካዮ ተመስገን ሕጂ ድማ ጎይታ እንሆ ዕሽርናን መባእናን ክንህብ ከለና ኩሉ ህያባትና ክትቅበሎ ከም ክቡር መስዋዕት ኮይኑ ኣባኻ ክቐርብ ብስም ኢየሱስ ንጽሊ እግዚአብሔር ኣምላኽና መዓልትና ብሩኽ ግበረልና ብቓልካ ምጻና ወእግዚአብሔር ጎይታ ሰራዊት ኣቦ መመሊስካ እግዚአብሔር ብኽብርኻ ብጽሐና ኩሉ ክብርና ኣኻ ንበካ ኣምሳና ስለ ዘለኻ ተመስገን بسم يسوع آمين ክብርና አምላኽ ይኹን ማዘር ትብሎ ኣለዋ እሞ ሰማዕና ክብርን እግዚአብሔር አምላኽና ይኹን ክብርና አምላኽ ይኹን ክብርን እግዚአብሔር አምላኽና ይኹን ኩላና ጸጥ ንበል እግዚአብሔር ይመስገን ንክብር አምላኽና ስቅ ንበል ክብርን እግዚአብሔር አምላኽና ይኹን ተባረኹ እግዚአብሔር አምላኽ ኩል ሳምሳኹም ከም ዘሎ ይፈልጥ ኣብ ጸሎትና ኩሉ ግዜ ብናይ ዛ ማሕበር እዚ ጸሎት ተደጋጋሚ ጸሎት ንጽሊ እንታይ ነገሩ ኢሉ ድማ ግራ ዝኾነና ነገር ነይሩ ሎምንጎ ግን እግዚአብሔር አምላኽ ፍትሕ ገይሩ ክብርን እግዚአብሔር ይኹን ሎምንጎ ፍትሕ ገይሩ እግዚአብሔር አምላኽ አጀኹም በርትዑ ምሳኹም ኣለኹ ይብል እግዚአብሔር ጎይታ ሰራዊት እዚ መልእኽቲ እዚ ሎምንጎ ኣብዛ ማሕበር እዚ ዝመጸ መልእኽቲ እግዚአብሔር ጎይታ ሰራዊት ዝሰደዶ ዝፈነዎ መልእኽቲ ይብል ኣለኹ ተባረኹ እግዚአብሔር ይባርኽኩም ጽንዑን ትብዑን እግዚአብሔር ከአጀኹም ስለዝበለኩም
أمينكم نقدميت كندفئنا እግዚአብሔር يبارك تباركوا بركة كبرنا أملاخ يكون كبرنا እግዚአብሔር يكون ويتام سان الله أبزي زحلة فقنيات حنت مصحفان بيبسي ده تبل how God solve problems يا تبل كما يجري እግዚአብሔር شجر سفتح تبل ميتن سلسن قص يا بحد معلتن بيبيع خو في لبسحي بعدني نعم سنببكو خاصل نير دحر اب صغرا غزي خا اب تلفزيون ريكم مونتخونكم اب اسبرغ يونيفرسيتي اب كنتاكي فلي زخونه ناي እግዚአብሔር መንፈስ ወሪዱ መንቀቃሕ ኮይኑ ስናይ ቀደም አዘኪሩን ማለት እዩ نحرس ጸሎቴ ሳንታ ጎይታ ጸሚኤ እምበር ናፊቀ ህላውነትካ እናበልኩ ቅጽል ውሽጤ በቃሲ ጽማዓት ሪቫይቫል እድሊና ከምዘሎ ስተረዲን ፍላይ ነዛ ሃገር ዚያና ንአሜሪካ አዝዩ ሪቫይቫል ነተናቢያተ ክርስቲያናት አበይ ገጸን ሃቲፈን ከምዘለዋ ንሪአን ኣለና ሞና እግዚአብሔር መንፈስ ከምዘድሊ كحوي وزي كآل قصلي كعري وزي كآل قصل بزعتي كما يخون كم زلوا في الله من الساعة جاب يرجع محواي كم دليل الله مثلني هاللويا منفسو خفصص أما ندمة أب عليتنا أب زبنا نجزياب يركبر خجلت تذكرم نجزياب يركبر خمت كله وان مان شو يكونن سبيلن أجو غازب لك عقلي للنسي متس كله بب مجدو እግዚአብሔር بزدليو هبتناتو مجدي on his term on his way ننفسه كفي نفسه كف كم زحدث كوينو جو غازب لك خمس جبر كم زبلت بلك ايكونا እግዚአብሔር ريفايفال كمتس كله زمر كله تصلي كله نبي كله يخوم زخون إذا هم يننا فأزلنا እግዚአብሔር كاه قبري أما أكلنا قبري ما أكل حزبنا قبري أم مدرنا قبري ناي مدرنا فوسي ناي حزبنا فوس خبص بايكونن كبرو እግዚአብሔር تجلي صوت فوس خبيت كريستيانيز مت خبيت كريستيانيز جمر خبيت كريستياني توحزي زوص تناي صدق ነገር زوص تناي فتح ነገር زوص ناي بركت ነገር زوص ካብ እግዚአብሔር ካብ ቤት እግዚአብሔር እግዚአብሔር ካኹም ክገብር كبرنا أملاخ يخون أبز منفس خلنا أزمت زل صومون نايتصومون صلاتن جزيء لازم كلنا أرستيه بنا اللقويتا نسمع يوس كبرخان دل لنا أبيوتنا خبرخا محبرنا خبرخا بحزبنا خبرخا أبزا هاجر أمريكا كبرخان دل لنا نسو تراي مفتحينا نسخات راي خا مفتحينا أبخان ودقال لنا نسمع كالنا ندلي كالنا الناس كسومون زي بملو بصومن بصلاتن تصميدنا قص እግዚአብሔር ندل سنبت مستراخبنا درار قويتا نسرعينا أبزو خينا خادقيمنا نعملاخنا كنملخون كنمسكنونينا مالتي كبرنا أملاخ يخون قال زي حد information على ساعتنا كيدو سلازرلو زنا إسرائيل مخاد هولي لاند مخاد organized نقابرو لنا كتكودو تدليو سلسة سبات حارينا لنا نزنا قرزي كايدولنا حاونا سمرة حبتنا إيدن منكستاب حبتنا فروينا هايلة سلستيوم نزنا قرزي قوها هدولنا حارينا يمالنا مسؤوم كنا نزاربينا سلسة كتكودو تدليو قلتيفكم مساعتهم تراخبو شمكم هابو دحريو individuals meeting قوبريوم بعلاتهم directly كونتاكت قبرو خايم نفسه كيف سب كونتاكتي قبرو يوم قدم نحنا جنا organized كيرنا زم سبات يوم خديوم إلنا كن الرقابة لنا معلتو المسؤوم تلازم كا هو السنة كالي any time أبجنور انتخون تسبق إلنا لنا تسامرون كخون يخيليو سلازي إذنا كرزي تسليلو جابير كا provide قبريو ما خد جنزب كابي متسيلكم تجنا كنتخونكم يكالو يقولوا جابير يكالو يو سلازي خمسة يخيليو أملاح كآخر دعناي قال إن ما أزر سماع أقل قلوت ذكروه كل جزء حاولنا فرز كله تأقل قلوت كتسالم أنت خون كلها تنع عملا كانوا في حد رايبل قال زي جروب 5 ناي سبونسرشيب زبل ينافس على توره سامعكم ما تقولوا I'm trying to find the solid زغنا information كركب تعير له
قال سبات أساين كنقبر موز نقر زي تاريولنا زي جروب 5 زبال كتمت كبعد سبت خيليخا إلهم يوم زارو بزلو تديتيل كله زارو ولا حجي دلنجن أسنعنا سبوا غيرنا أب ريفيجي زلو أب كل زلو كلهم ببيت كريستيان درجة جروب 5 دي زلو سبونسر مكبار دي زلو أزي سبوا غير كام تسراي زدليو بزحات سبات كن بجان خلينا أب شجر زلو أما كرا زلو كن بجان خلينا خمسة أب كندا استجبره مالتي كبرنا أملاك يقول لذا بزعبازون information دليو توصلنا سباتون أساين نقبر قبل بيالو نبزع بعضيات صاريهم حق ديو حسود ديو كونع ديو عينا يتمجدي كله زقابروخ نقبرينا مالتي كبرنا أملاك يخون حنت متحف الله بقدم معي نجيركم نيره تعمز فتوى حوي متعبيتي دكتور برهان رأي بهلا بدي سابا يزلو بزح متحفتي صحيفه شو حتى عمتها ببيت ما أشرت تأشير نيرو أبت تأشر اللي جزء صحفه متحفتي زي بإنجليزيان بتجرينيان ناي معلتاو ديفوشينيا نقول عنا دكنا تا هي نسناي كريستيان ولدو يعتبر نتوم دكنا ون معلتاو غم ببوز خل بقتمين جريو صحيفه زلو عزيز تبغيو نحن $10 نعوها حاجز تقولي أب تبغنا تاي كنا ندلو تعدي سلازي 10 تاخاون لعل خنهب نخلينا نتلنا قرب مصحفت له بدحريت كنهب نخلينا نوصل كلنا نزحاوزي نحجزو እግዚአብሔር ይባርክኩም ናብ ቃል እግዚአብሔር አምላክ ክንከይዲና ለማዓልቲ መልእክተኛ ኮይኑ ዘገልግለና ሓውና ሲራክ ቀላቲ እዩ ሓውና ሲራክ ንቅድሚት ክትመጽኢኻ ታብ ልብኻ ዘለኻ ተካፍለና ኢኻ እግዚአብሔር ይባርክ ትማሊ ብጣዕሚ ጽቡቅ ግዜ ነርና እቶም ናይ ሰብ ሓዳር ደይ መጻእኩም ሓሊፉኩም እዋይ ክትዕም ዝነበረ እዋይ ክትዕም ዝነበረ ከም ናይ ሓቀይዶ ከም ናይ ትማሊ ሳይ ነበረትን ኢድኩም እስከለለ ሓቀይኒ ከም ናይ ትማሊ መንፈስ እግዚአብሔር ውርስ ይቢሉና ምኽሪኡ ማዕዳዩ مسحك أني رو تعم مجبي ناي هولي لاند خام مجبي بليحنا بكا تبوق زين يرنا كبرنا أملاخ يكون تعم تباركنا قط مخ أني رو ذحقوس قط متات نيرو بكا ناي فقر قط متات لبنا زم الست قط متات يوم قط يمولنا نحونا فرزقي جزابي باركم دا حونا أبونا أتوتكان سابان قط مقط يومنا من موزي قط أمه أنا كمان فتينا تشمني زول قاله جميرا نيرا يكونت الليل نبر نايتش منون سامعنا كله ملو بزحين يرو كبرنا عملاق يكون تعمل تبون زين يرنا توم استرافكم بتشم فيديو انتو اللغة تريوه انت زي كونه ابز ملصق زي اي تترفو جابير يبارككم تحقوا يبزح لكم نبقى الاملاك كيدينا نحن ولا بزيها قصلي ويتا بارككم كما تنيعكم نا እግዚአብሔር መንፈስ ኔሩ ወይታ ይባረክ አስተማኢርኩም ወዶ እግዚአብሔር ህድእ ብዝበለ መንፈስ ንኹላትና በጽሕና ኔሩ ንዓይ በጽሕኒ ወይታ ይባረክ ጣዕሚ ዘገርም ሙዚቃ እንዳተጻወተ ከሎሲ ብዙሓት ሰባት ከም ዝበጽሑም ብምልክት እናተስኡ ንእግዚአብሔር ይኽብርዎ ኔሮም ወይታ ይባረክ ደስ ይብልና እግዚአብሔር መንፈስ ምሽ ደስ ዘብለኩም አለሁም ዶ ና እግዚአብሔር መንፈስ ተመጪ ሁሉ ነገር ቀሊል እዩ ና እግዚአብሔር መንፈስ ተመጪው እትኸቢድ ዝበሃል ነገር ቀሊል ይኸው ትበእምሩኻ ክትበጽሖ ዘይትኽእል እግዚአብሔር ባዕሉ በጽሕልካ ወይታ ይባረክ ኢየሱስ ክርስቶስ ወይታ እዩ ናይ ሎማ ዓንቲ ትምህርተይ ብዙሕ ግዜ ዘይተዘረበሉ ሰብ ቅድሚያ ጽሊና ብዙሕ ግዜ ዘይስበኸሉ ብዙሕ ግዜ ዘይተነገረሉ ብዙሕ ግዜ ዘይሰማዕክዎ ስብከት ሓደ سبي كان مصحف قدس مسرع خوسي تجريمه مودلي بقى إذس أنت خوينو يدي تسبك بزحيله بزح جزيسي أي سمعنا نزي سبكة زي كميلي حليفنا معناتنا إجزابير منفس كتسأل خلقوس تسابيم تسألي وا حق دينا بزس بزخ مت يريئو ينبوبو قد محجة خان بيبيو نبركو حجة دقيمة مثلا ببكوس فولي زخانة نجرا وشتيت قبل حتى فتير الله قويتا يباركم اسكا حد سير تصلوت كنت صلينا مو نايجزابير منفسك بس حنا قويتا يبارك يجزابير منفس
ደስ የሚያሰኝ የሚያረሰርስ ደስ የሚያሰኝ እንደገና የእግዚአብሔር መንፈስ ደስ የሚያሰኝ እግዚአብሔር ይባረክ። አሜን አሜን። እግዚአብሔር አምላኽ ነመስግነካለና እግዚአብሔር አምላኽ ንባሮትካ ስለ ዝበፅሕካዮም ተመስገን። ንባሮትካ ስለ ዝበፅሕካና ተመስገን። ነዚ ማሕበር እዚ እግዚአብሔር ምሳኹም እየ ኢልካ ስለ ዝተዛረብካና ተመስገን እግዚአብሔር። ንስኻ ምሳና እንተለኻስ ኩሉ ቀሊል እዩ እግዚአብሔር። እቲ ዘይፍታሕ ይፍታሕ፣ እቲ ዝተቋፀረ ይፍታሕ እግዚአብሔር። እቲ መልሲ ዝሰኣነ መልሲ ይረክብ፣ እቲ ዝተጎድአ ይፍወስ እግዚአብሔር። እቲ ምፅንናዕ ዝደሊ ድማ ምፅንናዕ ይረክብ እዩ እሞ እግዚአብሔር ኣምላኽ ንስኻ ሎም ማዓንቲ ምሳና ስለ ዝመፅኻ ኣብ ማእከልና ስለ ዝተረኸብካ የመስግነካ ኣለኹ። ሕጂ ድማ እግዚአብሔር ኣምላኸይ ብቓልካ ክትዛረብ ንስኻ ክትዛረብ ኣነ ዘይኮንኩ ዝተቓልካ ባዕሉ ክዛረብ ኣብ ውሽጥና 60 130 እንዳፈረየ ክኸይድ ብስም ኢየሱስ ይጸሊ። እግዚአብሔር ኣምላኽ ከመኻ ዝበለ ኣምላኽ ወላ ሓደ የለን። ንቓልካ ንስኻ ትተግሃሉ ኢኻ እሞ እግዚአብሔር ንቓልካ ድማ ንስኻ ስለ ትተግሃሉ የመስግነካ ኣለኹ ብስም ኢየሱስ ጸሊና ኣሜን። እስኪ ንኽብሪ እግዚአብሔር ሓፍ ኢልና ኣብ ካልኣይ መጽሓፍ ሳሙኤል ምዕራፍ 19 ካልኣይ መጽሓፍ ሳሙኤል ምዕራፍ 19 ካብ ቁጽሪ 14 ጀሚራ ዘላ ኢና ሎማዓንቲ ብሓደ ኮይና ንሪኣ ማለት እዩ። እዚ ብዙሕ ግዜ ዘይተዘረበሉ ሰብ ሞፊቦሸት እዩ። ሞፊቦሸት ወዲ ሳኦል እውን ንንጉስ ክቕበሎ ወሪዱ ነበረ። ንሱ ካብታ ንጉስ ዝኸደላ መዓልቲ ክሳዕ እታ ብሰላም ዝኣተወላ መዓልቲ እግሩ ኣየፅረየን፣ ጭሕሙ ድማ ኣይዘርገፈን፣ ክዳኑ እውን ኣይሓፀበን ነበረ። ንንጉስ ክቕበሎ ናብ ኢየሩሳሌም ምስ መፀ ኸዓ ንጉስ ኣታ ሞፊቦሸት ስለምንታይ ምሳይ ዘይከድካ በሎ። ንሱ ድማ በለ ጎይታይ ንጉስ ጊሌኻ ሓንካሲ እሞ ኣድጊ ጽዒነ ዝተወጢሐያ ምስ ንጉስ ክኸይድ ኢሉ ነበረ። ግናኸ ጊልያ ይኣታሊሉኒ። ንሱ ደኣ ንጊሌኻ ኣብ ጎይታይ ንጉስ ነገር ሰራሓሉ። ጎይታይ ንጉስ ግና ከም መልኣኽ ኣምላኽ እዩ እሞ ባህ ዘብለካ ግበር። ብዘላ ቤት ኣቦይሲ ኣብ ጎይታይ ንጉስ ብጀካ ሞት ካልእ ኣይግባኣንን ነበረ። ንስኻ ግና ንጊሌኻ ምስቶም ኣብ ማኣድኻ ዝበልዑ ኣቐመጥካኒ። ድሕሪ ደጊምከ እንታይ ይመሰል ኣሎኒ? ደጊምከ ኣብ ንጉስ እንታይ ኢለ ክጠርዕ? እቲ ንጉስ ከዓ ንምንታይ ከ ናይ ነገርካ መሊስካ ትዛረብ? እቲ ግራት ንስኻን ፂባን ተማቐልዎ ኢለ እየ በለ። ሞፊቦሸት ድማ ንንጉስ ጎይታይ ንጉስ ብድሓን ንቤቱ እንድሕር ተመለሰስ ኩሉ እኳ ይውሰዶ በሎ። ደግማይ ቁጽር 30 ሞፊቦሸት ድማ ንንጉስ ጎይታይ ንጉስ ብድሓን ንቤቱ እንድሕሪ ተመልሰስ ኩሉ እኳ ይውሰዶ በሎ። ክብርን እግዚአብሔር ይኹን። ኮፍ ንበል። ናይ ሞፊቦሸት ታሪኽ ብዙሕ ግዜ ክስበኽ ክመሃር ኣይንሰምዖን ኢና። ብዙሓት ሰባት ሐዋርያ ጳውሎስ ሰሚዕና ኣለና፣ ነቢ ዳንኤል፣ ብዙሕ ካብ ብሉይ ኪዳን ንጠቕሶም ሰባት ኣለዉ። እዚ ሰብኣይ እዚ ግን ኣዝዩ ዘገርም ሰብኣይ እዩ። ቁሩብ ኣብ ካልኣይ መጽሓፍ ሳሙኤል ኣብ 4 ምዕራፋት ጥራሕ እዩ ዘሎ። ተቐዳመይቲ
تتصحافاي كفالت أن خلو أبقال أي مصحف ساموئيل معراف 4 إنا نجمر معراف 4 انتهي زنقرنا كمي عين السم خانو ود 5 عامت كله حيزاتو تاليو زنبر السبيتي حيزاتو تحدم كلا يودق أمه شعي حنكاس خو قرب مسأنة حدما ويابت جزيتي قال لي لك أنت دما ود 10 تغلط عامت كله يبلو جنز خوينيتي انتي يوناتانن أبوه يوناتانيو نابو يوناتان دما نقول ساولي كلتي دما يموت هو مالتي نقول ساولي موت أبحقو يوناتان دما يموت مالتي من البات كلا ساموئيل معراف 4 منعناي وتري 4 كاب حدث ساعة 4 خنم بباينا تقال أملاخ بعلو خزاربك خلص دسي زبلك عقويتا يبارا كلا ساموئيل معراف 4 كاب كتر حدث ساعة 4 ود ساول دما أبنير أب كيبرون كم زموتم السمعة عداو زرقح بله بزلو إسرائيل كأسم بدو نود ساول دما كلت تسب حلاقو سراويت نبروه سمت حدا بعنا سمت خلقي كأريكاب دك ريمون بإيريتاوي كاب دك بنيام يوم بإيروتسي ناب بنيام يا تقصر اتهم بإيريتاويان ناب جيتايم هاديموم كسعلومي أبو سدتن يتات كوينوم اللو يوناتان ود ساول كا اقرو التقود ودي نبرو نسو اتورى ساولن يوناتانن كابيزريئيل كمتس كله ود 5 عامت نبره اتا مغزيتو دما حيزاتو هدمت كونا خا قلطيفا تهدم كلا نسو ودقمو حانكاس كونه سمو خا موفيبوشيت تباهله يبلنا تعبير مسكن تي قند مبقول شمو اب قدامي زينا موال معراف شمون تقصر 34 مريب بعلي زبال قند شمو موفيبوشيت تحار زوصو شمي مالتي زي سب ايزي كندي چنقي كندي يحلف كم زلو خطري ودلي تسال خريكم دلي حدا ود 5 عامت كله يودقمو حنكاس يخون تناتهم حنكاسكا قليل عينت محنكاساي نبرن توتحو نابروخ قبر زخل عينتاي نبرن تحرك الريو ينابت تاريخ مالتي ازي مجمريا مسفالت أن تتصحفاي نقوس داويد حدا وانا بمعراف 9 نخيت تقالي تزلاب كالاي مصحف ساموئيل معراف 9 زعبا مو في بوشيتي سلازغونه تاريخنا بزعبا نقوس داويد بزح كنت فونينا نقوس داويد زغبرو مالتي معراف 9 تو مسبلنا كالاي جزيت مو في بوشيت بعل 70 رخبو قطر حدا داويد دما كبيت ساولسي منت يوناتانسي منت يوناتان إلى محرت زغبرولو قال حد يخون دخوني هلو بله صيباز سمو سباي كا اغلغل بيت ساول نبره نون بيت داويد كصوعو نغس دما نسخا ديخا صيبا بولو نسخا اغيليخا نسو يبله نغس دما محرت املاح غبرولوس كبيت ساول دو غليلبون بله صيبا خا ان نغسا اغارو تغود ابا حدا ود يوناتان الله بلو نغس دما ابي الله نسو بلو صيبا خا ان نغس انه نسوا بيت ماكير ود معميعل أبلو دبار الله بلو شعون نغس داويد لإخو كبيت ماكير ود عميعل كابلو دبار أمزو موفي بوشت ود يوناتان ود ساول ناب داويد مزيو بغزو تدفع فقم بله داويد دما موفي بوشت بلو نسوخا انيخو جيليخا بله داويد دما منت أبوخا يوناتان إلي رقص محرت كقبرل كايمو أي تفرح قراهو أبوخا ساولون كملسل كاي نسخاق أنا حورو أما أدين جراخت بليخا بولو نسو دما فقميلو ناب كماي زبالة موت قلبي كتكاخت ملسي جيليخا انتايو بولو شعو نقوس نتيبا جيليا ساول تسويعو ناي ساولن ناي بزلا بيتون زخونه كلون ود غويتا هيبيو اللخو نسخان دقخان غزوات كان دما نود غويتا منت زبلع انجيرا خونوس اتمريت حارسكم نو اتولو ما في بوشت ود غويتا دما ود غويتا غنا نورتك
أما أدين جرا قبل عيبولو نتيبها 15 أوداتن 10 جزءات نبرو تيبا دمان نجوس كم تقويتاي نجوس نجيلي أو زازوزو كل جيليها كم خبر يبولو نجوس مليسو ما في باشتي كم حد خدك نجوس أما أدي قبل عيو ما في باشت كأ ميكاد سموني إشتي ود نبرو عبيت تيبا زنبرو كلهم دما قلاوي ما في باشت كونو ما في باشت كأ ورتك أما أد نجوس يبلع نبرمو أبي يرساليم يقمت نبره نسخة كلتيو أجرو حنكاس نبره دقاقي متزحف انتهي بلنا له حنكاس نبره حنكاس نبره سب زترسع سب داويد اسكي ما انت يوناتاني لسكا بيت ساولسي حدث محرت قبرو لنا اكزابير محرتسي قالو دخون مستبالة ما في باشي تايتذكرن من تذكروا مثلكم تيبا جيليا ويكا أقلقالي ويباريانا نقص ينيرو وفي بوشيت استرسع سبيو وديوناتان كنسو جن استرسع سب انتاي سلازخونه أكالو استوغد سلازخونه كلتيو أقرو حنكاس سلازنبره كنكاساقس سلازيكال مسلو سلازي نبرو نسو بعلق زارب كلوس ناباي نموت كلبي تتأمتسي أنا مني ناباينا موت كلبي تتأمتي قطر شمون تمون نمببا نسو دما فقم يلو ناب كما يزبالا موت كلب قدس كاخت ملسي جيلاخا انتايو بلا يبلنا يسوس كريستوس نعانا زقبرلنا فتسيمنا رسعات زنبرنا موت كلبي زبلو زلوس كاو نقدد زنبرنا العيلنا قال من مسسالا لو مسانا نايمين في بوشي التاريخ مالتي حجي كابيس نابيا ديبو سلسة نقرات داويد كيرو كل زنبرو نايساول زنبر رستي كملسل كايلو حدا كالايكا أما أدي نقوس تقميت كاسي معلتاوي أبتزبال علو نسخة مزيخا مساك تبليخا مس نقوس مبلع كمزي قليل كوينو خيزي كي رأينا مالتي عزيو زخبر نقري زقبر زولو سالسايكا جزوات نايتيبا زبالو كلهم حجي جزوات كخونيهم كقلقلو خايم بخالا الزراربا بزنايلو مزراربا حبتام سبا أي كوينو مالتي زابيري مسكن داويد كمز زغبورون تايو نايك زابير محرت غزارب كله خامناتو محرت أيكونات كيدان مسيوناتان سلازاتوه ات كيدان زكيرو بنايك زابير محرتسي كمز خقبري إلو يزقبر زولو كابي نابي وفي بوشت كلتي يقرو حنكاس نبرس تقوده حجيقن أما أد نقوس تقميتو نحنا فتيمنا زين رسعات نبرنا يسوس كريستوس أما أد نقوس تقميتنا كبرن إكزابير يخون أحقوسكم أما أدو تقميتنا قنبلا مس يسوس كن مقب فقيدو نحنا يكوننا نجيرنا يوم نحنا أما رسعاتنا نيرنا نحنا بقانا نيرو تتخون مو انتهي تاريخ لنا إكزابير جن بيسوس كريستوس كيرو أما أد نقوس عنسينا نايم في بوش التاريخ عزيز قرمي حجي مبل سالساي مصحف دما أبتي مصحف معرف دما أم معرف 10 شدشتين نرغبو معرف 10 شدشتين مسكرنا على أي مصحف ساموئيل كاب حدق ساعة 4 داويد دما كاب رئيس تقرن قرب مسحلفة إنه قاعد إبا جيليام وفي بوشت كلتا 100 جيران 100 آثار زبيبن 100 جوجو بلسن حدا حرب وينا تتعنا خلت أرجي حيزو تقبلوا اتنقص تمان تيبا إذن من تايلك هايو إخابلو تيبا إذن أدوك بيتسب نقص كوحت أن إذن جيران فريتات دما إزوم قلاو خبلعو زوين اتوم عبرخا زدخمو كساتي ويلا إيه بلا تنقص دما ودقويتا قادا أبيالو بلا تيباقا ننقص نصوص لومي بيت إسرائيل منغستي أبوي كمال سولي يوم إلو يومو أبي يرساليم تغميتو اللو بولو شو نقص نتيبا أنه نايمو في بوشيت زبالا كلنا أخايو بولو تيبا دما وقويتا نقص إيدنس اللخو أبك أدمي خادا مقص اركب بلا تعمز حزن تاريخ داويد حنسا إيدكم
ሓንሳ ይብርትዕ እዩ ኣብዚ ግዜ እዚ ካብ አቤሰሎም ወዱ ዝሃደመሉ ግዜ እዩ እቶም ዝኣምኖም ዝነበረ ዝሓድሉ ግዜ እዩ ኣብ ማኸርቱ ዝነበሩ ክሒዶሞ ዝኸዱሉ ግዜ እዩ አቤሰሎም ንጉስ ኮይኑስ መለኸት ተነፊሕሉ ንጉስ ኢኻ ዝተባህለሉ ግዜ እዩ እዚ ሕጂ ሞፊቦሸት ንምንታይ ምሳይ ዘይከድካ ተበሎሲ ሞፊቦሸት ዳኣብያ ኣሎ ራእይዋ ናይ ጎይታኻ ብሎ ከሎ ናይ ሳኦል ይዛረብ ዘሎ ንሳኦል እዩ ዝዛረብ ዘሎ ማለት እዩ ንጉስ ስለ ዝነበረ ሳኦል ወዱ ስለ ዝኾነ ሞፊቦሸት ማለት እዩ ሕጂ መልሲ ክምልስ ከሎ ፂባ ታይልዎ ናብ እስራኤል ገዲፍካ ኸይዲኡ ናብ አቤሰሎም ገዲፍካ ኸይዱ ናብቲ ስልጣንካ ክወስድ ደልዩ ዘሎ ወድኻ ናውሲ ገዲፍካ ኸይዱ ኢልዎ ዝፂባዚ ጊልያ ናይ ንጉስ ስለ ዝነበረ እዚ ጊልያ ናይ ንጉስ ምዃን ሞፊቦሸት ድማ ሕጂ በቃ ከምዚ ጎይተኡ ስለ ዝኾነ ኣይደለያን እዛ ነገር እዚኣ ዝደለያ ይትመስልን ቃሓይ በለቶን እዛ ነገር እዚኣ ግዝኡ ክኸውን ኣይደለየን ሕጂ እንታይ ገይሩ ሕማቕ ዝኾነ ወረ ይነግሮ ትኽክል ዘይኮነ ወረ ቅኑዕ ዘይኮነ ወረ ንዳዊት ይነግሮ ዳዊት ከዓ ንጉስ ዳዊት ከዓ ኣብዚኣ ዝደኸመላ ግዜያ ኣብታ ዝሓለፈት ጽቡቕ ነገር ክገብር ኢናዮ ኣብዚኣ ግን ወረ ናይ ፂባ ሰሚዑ ከይመርመረ ከየፃረየ ኣምፃ ኣቢሉ እቲ ዝሃቦ ንብረት ብምሉእስ እሕድግ ኣቢሉስ በል ፂባ ንዓኻ ሂበካ ኣለኹ ሞፊቦሸት ምስኪናይ ኣብዚ ነገር እዚ የለን ኣይወዓለን ካብዚ ንምሃር እንታይ እዩ ድሓር እቲ ንምሃሮ ነጥብታት ክነግረኩም እየ ማለት እዩ ግን ከይፈረደ ንጉስ አቤሰሎም ከይዱ ምስ በሎስ ሕሰቦሞ አቤሰሎም ንግስነት ካብ ዳዊት መንጢሉስ ክኸውን ዝሓስብ ዘሎስ ንሞፊቦሸት ክቦ ኢልካ ምሕሳብ ፈፂሙ ዘይሕሰብ ነገር እዩ ከምኡ ምስ በሎ ግን ታወረስ ትቕብል ኣቢሉሲ ከየፃረያስ ኣብኣ ከሎ ትቕብል ኣቢሉስ ገብራ ከሎ ንርኢ ዳዊት ማለት እዩ ኣብዚኣ ምስ ሞፊቦሸት ዘለዎ ርክብ ድኻም ምስ ተራእያቱሉ እያ ናይ ዳዊት ማለት እዩ ድሓር ኣብዛ ናይ ሎም ማዓንቲ ትምህርትና ክንኣቱ ኢና ምዕራፍ 19 ካልኣይ ሳሙኤል ምዕራፍ 19 ካብ 24 ክሳዕ 31 ዘላ ክርያ ኢና ክሳዕ 30 ይረታ 24 ክሳዕ 30 ሞፊቦሸት ወዲ ሳኦልን ንጉስ ክቕበሎ ወሪዱ ነበረ ንሱ ካብታ ንጉስ ኸደላ መዓልቲ ክሳዕታ ብሰላም ዝኣትወላ መዓልቲ እግሩ ኣይፅረየን ጭሕሙ ድማ ኣይዘርገፈን ክዳኑ እውን ይሓፀበን ነበረ ሞፊቦሸት ከዓ ዝፂባ እንታይ ኢልዎ ገዲፍካስ ናብ አቤሰሎም ከይዱ ነቲ ንግስነት ካባኻ ከምንጥል ዝኒ ሃዲሙ ኸይድ ከሎ ሞፊቦሸት እዚ ንጉስ ዝገበረለ ኢሉስ ብሓዘን ናይ ሓዘን ምልክት ከርኢ ከሎ ኢና ንርኢ ናብ እስራኤል ኣይከደን ወይ ከዓ ናብ አቤሰሎም ኣይከደን ናብቲ ንጉስ ኣይከደን እኳ ደኣስ ሓዚኑ ዳዊት ዝረኺብዎ ኢሉሲ ብሓዘን ክጉዳእ ከሎ ኢና ንርኢ ጭሕሙ እንታይ ኢሉና ኣሎ ብዚ ራእይዎ ናይ ሓዘን ምልክት ይዛረብ ዘሎ ጭሕሙ ድማ ኣይዘርገፈን ዝኣተወላ እግሩ ኣይፅረየን ክዳኑ እውን ይሓፀበን ነበረ ኣብ ንጉስ ክትቀርብ ከለኻ እዚ ነገር እዚ ትገብርኒ ኢኻ ዳዊት ሕማቕ ረኺቡ ኢሉሲ ብሓዘን እዩ ነይሩ ፂባ ግን እንታይ ኢልዎ ገዲፍካ ኸይዱ ኢልዎ ድሓር ቀፂልና ንረኣያ ንንጉስ ክቕበሎ ሞፊቦሸት እዚ ክቕበሎ ናብ ኢየሩሳሌም ምስ መፀ ከዓ ንጉስ ኣታ ሞፊቦሸት ስለምንታይ ምሳይ ዘይከድካ በሎ ንጉስ ዳዊት ሕጂ ብቐጥታ ንሞፊቦሸት ሓተሎ ሞፊቦሸት መለሳ ራእይዋ ንሱ ድማ በለ ጎይታይ ንጉስ ጊልያኻ ሓንካስ እዩ እሞ ኣድጊ ጽዒነስ ተወጢሕያ ምስ ንጉስ ክኸይድ ኢሉ ነበረ ግናኸ ጊልያይ ኣታሊሉኒ ፂባ ኣታሊሉኒ ይብሎ ኣሎ ማለት እዩ ሕጂ ፂባ ጊልያ ናይ ሞፊቦሸት ስለ ዝኾነ ግዙኣት ስለ ዝገበሮ ግን ከታልሎ ከሎ ንርኢ እሱ ይታሊልን እምበር ኣነ ዳ ምኸድኩ ከመይ ገይረ ናብ ኣድጊ ክውጣሕ ክልቲኡ እግረይ ሓንካስ እዩ ከመይ ገይረ ኣነሲ ከምኡ ኸውን ክገብር ዝኽእል ክብሎ ከሎ ንርኢ ኢኹሞ ሞፊቦሸት ዘገርም ሰብ ክቕበሎ ኢሉ ምስ ወፀሲ ዘይሓሰቦ ዘይተጓነፎ ዳዊት ሓዚኑ ኣብ ሓዘን ሞፊቦሸት ኣብ ሓዘን እዩ ዘሎ ከም ዝረኺብዎ ንጉስ ዳዊት ኢሉ ክቕበሎ ኢሉ ምስ ወፀስ
داويت كا تتصيبا زنغورو انفورميشن ወይ ካ حبريتا خصارس كوم يلو حاتيتو نو انا دا انمو اغر زيبلي كميله توطيح مو خيدي زوطحن سبسي يدليني كسع كندي تصقوم مخانو يزردك كم ذا عين السبي يبلو دحر قتيلنا نورد شو عندنا يلو نسو دما نسو دا نجيلي خاب غويتاي نغوس نجر سرحلو رايوا نجر سريحلو تصيبا غويتاي نغوس غنا كمل اخ املاخ يمو به زبلكا كبر واو حدا حما رخيبو ويلو داويت نغوس داويت يلو زحزن مو في بوشيت كالايك انت يلو نسخان عيلو كمل اخ እግዚአብሔር ይኻ ዳዊት ፂባ በኻልእ ኣብ ሞፊቦሸት ዘለዎ ስእሊ ካልእ ስእሊ እዩ ከይትውሰድ ታናቱ ዝነበረቶ ጣዕምን ከይትውሰድ ኣታሊሉ ንጉስ ዳዊት ድማ ኮንፊውዝ ኮይኑ ዝግበር ዘሎስ እንታይ እዩ ፂባ ዝነገረኒ ገዲፉካ ናብ አቤሰሎም ከይዱ ኢልኒ ኢሉ አዩ ዳዊት ካንተ ዝ ሞፊቦሸት ካ ሓዚኑ ብንጉስ ዳዊት ዝረኸቦ ጸገም በአቤሰሎም ሓዚኑ ሲ እንደ ሓዚኑ በቲ ዝረኸቦ ነገር ሓዚኑ ኾሎ ኢና ንርኢ ሰለስተ ስእሊ ማለት እዩ ሕጅብ እዚኣ ትገረመትኒ መልአኽ እግዚአብሔር ሓደ ነጥቢ ንወስዳ ንዳዊት ዘለዎ ሞፊቦሸት አድናቆት ጥራሕ ሞፊቦሸት ነይሩ አድናቆትን ምድናቅን ጥራሕ ነይሩ ሞፊቦሸት እዚ ዳዊት ዝደክም ላዕለን ታሕተን ዝብልሲ ከምዚ ዓይነት አድናቆት መልአኽ እግዚአብሔር ኢኻ ኢልዎ ከምዚ ዓይነት አድናቆት ነይሩ አነ ንስኻትኩምን ሒዝናያ ዘለና ንጉስ ነገስታት ዝኾነ ኢየሱስ ግን ዘይጋገ ዘይደክም ከመይ ነድንቆ ክሳዕ ክንደይ አድናቆትና ንገልጸሉ ያታ ትምህርቲ ቀዳመይቲ ማለት ዘይጋገ ኣብ ህይወትናስ ቀዳማይ ነድንቆስ መን እዩ ገንዘብና ፍልጠትና ንብረትና አቤት እዚ ኩሉ እሞ እቶም ዘይኣመንቲ ይቀዳድሙና እዮም መቅዳም ዘይኮነስ ኣፀቢቖም እዮም ዝቀዳድሙና ኣብኡ እሱ ኣይኮነን ነቲ ንጉስ ጎይታ ነቲ ንጉስ ክብሪ ከምዚ ዓይነት ምናቕ ዝነኣዶ ኸማን ሞፊቦሸት ሲ ንንጉስ ዳዊት ከምዚ ገይሩ ንኢድዎ ነቲ ዝደክም ንጉስ ነቲ ዝብርትዕ ንጉስ ከምዚ ገይሩ ንኢድዎ ኣነ ንስኻትኩምን ግን ነቲ ጎይታ ጎይቶት ዝኾነ ነቲ ንጉስ ነገስታት ዝኾነ ሲ ከመይ ጌርና ኢና ነድንቆ ዘለና ሎሚ ኣታሕቶ ምድናቕ ማለት እንታይ ማለት እዩ ቀዳማይ ተድንቆ ብሂወትካስ መን እዩ ይትሕቶ رغب مسبولوسي الصغار أنا عايم الأخ እግዚአብሔር እንዲኻ ኢልዎ ትዝላ على أدناقوتي هبو ملاك እግዚአብሔር كبهال كله تزلع على أدناقوتي هبو كاب سب كاب فطرت مالتي كاب فطراتي زلع على أدناقوت تبون سب سنتاي ملاك እግዚአብሔር قدوس ملاك እግዚአብሔር ኢኻ ኢልዎ ይኹም ሕጂ መጀመርያ ካብ ሞፊቦሸት ንመሃሮ ነገር ሓደ ጽቡቕ ናይ ሰብ ዝደሊ سبيو حما مقدا ناي حاو زيدلي مقدا ناي نغوس داويد قدات زحمو سبيو استشجر سبريوسي نسوخا دشجر سبيو روح سبيو فكر سبيو محرتنيا سبيو ريغمو تخاليتنا تبدما نرايا نايلو بزلا بيت أبويسي رأي واحد ملاخ تاعطر سران شوعتن ملاخ أملاخ قويتاي نقص جنا كم ملاخ أملاخ يمو ملاخ أملاخ يكونوا يلوم كم ملاخ أملاخ أقلال أسمع رقم يزد نقكا ده حر أيوة به زبلكا كبر واو زد لقايو تأسرن التدلي خاسرني قطعن التدلي قطعني جزء تدلي خاجز عني دلايك أكبر في وتي إلو تخاليت النت من المهارة خمو في بوشت ما نزز برتع زدكم نجوس داويتك وخمس خابلو نتقويتا قويتوت نجوس نجستاتك بح زبلك جبرن نبلودينا كومودو نبلس ولا فقدنا نقدم
ባህታና ንቀድም ድሌትና ንቀድም ምንዮትናትና ንቀድም ኣየናይ ንቀድም ባህ ዘብለካ ግበረኒ ማለት ህይወተይሲ ከም ድላይካ ግበራ ይበካ ኣለኹ ህይወተይ ኢልዎ ኣይገርምኩም እዚ ሞፊቦሼት ደንጋፂ እንደገና ከዓ ኣድናቆት ናይ ንጉስ ዳዊት ዘለዎ ኣነ ንስኻትኩም ከዓ ድንጋፅን ራህረትን ናይ ሓወና ጽቡቕ ንደሊ ክንከውን ይግባእ ትደንጋፂ ኢየሱስ ድንጋፁ ስለ ዘረኣየናስ ንኻልኦት ብድንጋፂ ክንገልጸሎም ይደሊ ብገንዘብና ድዩ ብንብረትና ድዩ ብንብዓትና ድዩ ብብኽያትና ድዩ ብጸሎትና ድዩሲ ደንገጽቲ ሰባት ሩህሩሃት ሰባት ኣብ ሃገርና ብዙሕ ተጎዲኦም ኣለዉ ኣብ ካልእ ዓለማት ብዙሕ ተጎድኡ ሰባት ኣለዉ ተሳኢኖም ኣይኮኑ ሓደ ንፉዕ ጸሓፍ እንታይ ኢሉ ሰብሲ ክልተ ነገር እዩ ክልተ ዓይነት ሰባት ኣለዉ ኢሉ እቶም ሓደ ንርእሶም ዝነብሩ ኢሉ ህንፃ ሃንፁ ንብረት የጥርዩ እንታይ እሞ ቢዝነስ ዶ ከምዚ ዶ ገለ ይገብሩ ኢሉ ከምዚ ዓይነት ሰባት ኣለዉ ኢሉ ጽቡቕ እዩ ንርእሶም ጥራሕ እዮም ግን ዝነብሩ ኢሉ እቶም ካልኣይ ሰብ ግን ንህዝቢ ዝነብሩ ኣለዉ መስዋእቲ ኮይኖም ዝሓልፉ ንህዝቢ ዝነብሩ ሚሽነሪ ይኸዱ ኣብቲ ዘይእቶ ቦታ ኣትዮም ምስቶም ህዝቢ ኮይኖምሲ ብዙሕ ነገር ዝገብሩ ኣለዉ ምናልባት ኣነ እቱ ተተበለላ ሳልሳይ መሃለዉ ዶ ባላንስ ሕዙ ክልቲኡ ዝገብሩ ርእሶም ይነብሩ ንህዝቢ ካ ዝነብሩ ይህሉ ዶ ኢለ ሓሲበ ማለት እዩ ሰብኣይ ክዛረብ ከሎ ግን ክልተስ ዓይነት ሰባት እዮም ዘለዉ ኢሉ ስለዚ ድንጋፀ ናይ ሞፊቦሼት እንታይ የርእየና ናይ እግዚአብሔር ድንጋፀ ኣብቲ ውሽጡ ከም ዘሎ ርህራሄ ከም ዘሎ የርእየና ካልኣይ ካኒ ኣድናቆት ናይ ንጉስ ዳዊት ንዓና እንታይ ይምህረና ኣድናቆት ናይቲ ንጉስ ነገስታት ናይ እግዚአብሔር ከልወና እንታይ ማለት እዚ ቀንጠመንጢ ወፂናስ ናብቲ ኣድናቆት ናይ እግዚአብሔር ዕቤት ከምዚ ሕጂ ክዝመር ፀንሐ ተገርሚ ናይ እግዚአብሔር ዕቤት ዘሚራ ሳምራዊት ምስ ወደት ሙዚቃ ክጻወት ከሎስ ናይ እግዚአብሔር መንፈስ መጽ እግዚአብሔር ይመስገን ናይ እግዚአብሔር ጽድቂ ናይ እግዚአብሔር ቅድስናስ ክሳዕ ክንደይ ቀዳምነት ጌርናሲ ነድንቆ ካላይካ ህይወተይ ይንካ ዶን ብሎን ኢየሱስ ግዝኣያንካ ይበካ ኣለኹ ወሰዳ ተጠቀመላ ከም ድላይካ ግበራ ኣነ ወናኒ ኣይኮንኩን ቆሚልዎን ሞፊቦሼት ንጉስ ዳዊት ባህ ዘበለካ ግበር ባህታ ይብሉን ማለት አይኮነን ሞፊቦሼት ምንዮት ይብሉን ማለት አይኮን ድሌት ይብሉን ማለት አይኮነን ኖ ካብ ድሌቴሲ ድሌትካ ያዘቀድም ኢሉ ካብ ናተይ ባህታስ ናትካ ባህታ ይናይ ዝሕሸኒ ኢሉ ማንያቱ ጽቡቕና ዝደሊ ኢየሱስ ክርስቶስ ሓደ ግዜ እኮ ናይ ርእስና ጸላእት ንሕና ባዕልና ኢና ጽቡቕና ይንደልን ትጽቡቕ ዝደሊ ኣባና ጽቡቕ ክገብረልና እንዳደለየ ፀረ ጽቡቕ ንኮይና ንቀርብ ንሕና ባዕልና ጽቡቕ ዝደሊ ኣለና ጎይታ ሓቀይዶ ሓቀይ ኢየሱስ ጽቡቕና ዝደሊ ኩሉ ግዜሲ ጽቡቕ ክረኽበና ጽቡቕ ክስዕበና ይደሊ ማለት እዩ ታሳልሰይትን ራእያ 28 بزلا بيتا بويسي أب قويتاي نقص بجك موت قال أيقبا أن النبرة نسخاقنا نقليخا مستم أما أدخا رايوا مستم أما أدخا زبولعو أغمت كاني واو استقبر اللو زيرس موفيبوشت استقبر اللو زذكر موفيبوشت يسوس نعين نعخاتكم زقبر لنا تنذكرو معلتي ما أخلنا عمتي ما أخلنا استجبر له زي السع أما أد نقص كوا خاص أويع كاني معلته وخبلع مخا تايلو زجب أن زي كونس زي جب أن سبيني ره يسوس زي جب أن خلوي ما أدوق ميت أن حواتي أي جب أنني أنا ساعات مفت ما يجب أنني سفرنا خالي نيرو قد تاجرنا يسوس أما أدوا قميتنا كميلو أنا لا أيجب أن نكوي أما أدخل قربسي أيجب أنني نيرويلو ريهم
ዝግበአኒ ሰብ ኣይኮንኩን ዝግበአኒ ሰብ ሕጂ ሓደ ግዜ ከምኡ ይመስለና እዩ ሓደ ነገር ዝግበረልና ዘሎስ ኣይ ኣነ ደኣ ከም ስለ ዝኾንኩ እንዴ ስለ ዝፀለኹ እንዴ ስለ ዝበኸኹ እንዴ ኖ ዝግበአና ዘይኮነስ ግቡእ ጽቡቕ ዝፈልጥ ኣምላኽ ስለ ዘለና እዩ ዝገብረልና ጎይታ ይባረኽ ኢየሱስ ሰናይ ስለ ዝኾነ እዩ ዝገብረልና በራባና ደኣ ጽድቅናስ እንታይ ኢልዎ ጽዩቕ ጨርቂ ናይ እግዚአብሔር መለክዕ ጽድቂ እንተመጺኻስ ክትቀርቡን ኣይትኽእልኒ ኢኻ ብኢየሱስ ጥራሕ ኢኻ ትቐርብ ማለት እዩ እንታይ ኢልዎ ኣይግባአንን እዩ ኣብ ማኣድኻ ክቕረብ ግን ኣብ ማኣድኻ ዝቐረብካኒ ሰብ ዝተገበረሉ ዝዝክር ነፍሰይ ናምላኽ ኣመስግንዮ ዝተገበረልኪ ኣይትረስዕዮ ሰናዩ ሰናይ ብሓቂ ሃሌሉያ እዛ ኣምላኽ እዚ ዘለና እዛ ኣምላኽ እዚ ሰናይና ዝደሊ ኩሉ ግዜስ ንዝክሮ ዶ ወይስ እቲ ዘይብልና ዲና ንዝክርስ ትዝሃበና ኢና ንዝክር ናትና ሽግር እንታይ እዩ ዝጎደለ ንርኢ ዝመልአ ዘይኮነስ ዝጎደለ ኢና ንርኢ ትናትና መንፅርሲ ትናትና ራእያስ እቲ ዝጎደለ ይራእየና እቲ ዝገበረልና ግን ንርስዕ ናይ ሰብ መጀመርያ ሽግር እንታይ ነፍስና መጀመርያ ትህውኻና ንዓና እንታይ ተይልኩም ዝተገበረልና ትርስዕ ከምኡ ዳዊት ብኸምኡ ነፍሰይ ንኣምላኽ እንታይ ኢልዎ ኣይትረስዕዮ ዝተገበረልክ ኩሉ ማይ ግድነስ ኢኹም ታ ነፍሲ ናይ ምርሳዕ ክእለት ኣለዋ ማለት እዩ ነፍስስ ክትርስዕ ትኽእል እያ ማለት እዩ ካበይ ኣሳጊርና ራእዩ ኣበይ ኣብፂሕና ኣበይ ነርና ሕጂ ነፍስ ወከፍና ተሕቶ ንዓኻትኩም ገድፋ ነቲ ህይወትኩም ዘሳገረ እግዚአብሔር ዝሓለፍኩሞ መስገድል ዝሓለፍኩሞ ምስቅልቅል ህይወት ኣብዚ ብፂሕኩም ኣብዚ ምዕራፍ ዝብፂሕኩም ንኣግሩምርሞ ግዜ የለን ማለት እዩ ንምግሩምራም ግዜ የለን ማለት እዩ ዝገበረልካ እዚ ዘይበሃል ዘይተኣደነ ዘላለማዊ ህይወት ዝሃበክ ብኸምኡ ጽድቂ ብኢየሱስ ረኸብና ሰባት ኣግሩምረምቲ ክንከውን ኣይግባእን ሳልሰይቲ ነጥብ ድማ እዚኣ ታራብዒቲ ነጥብ ራእይዋ ሳይለኽ ውድየ ድሕሪ ደጊምሲ እንታይ መሰላሉኒ ኢሉ ደጊምከ ኣብ ንጉስ እንታይ ኢለ ክጠርዕ እቲ ንጉስ ከዓ ንምንታይ ከ ናይ ነገርካ መሊስካ ትዛረብ ትግራት ንስኻን ፂባን ተመቐል ወይለ በለ መፊቦሸት ድማ ንንጉስ ጎይታይ ንጉስ ብደሓን ቤቱን ድሕሪ ተመልሰስ ኩሉ እኳ ይሰዶ በለ ማይ ግድነስ ዘገርም ነገር ኣነ ብዛዕባት ንብረት ኣይኮነን ትዘሎ ናተይ ልቢ ኢልዎ ኩሉ ፂባ ይውሰዶ እሱ ኣይኮነን ናተይ ድሌት ንጉስ ዳዊት ብድሓን ናብ ቤቱ ምምላስ እዩ ሃሌሉያ ናተይ ድሌት ንጉስ ዳዊት ጽቡቕ ኮይኑ ክሪኦ እምበር እቲ ዝህበኒ ነገራት ኣይኮነን ኣው ይኮነን ትእምሮ ኢልዎ እቲ ልበይ ኣው ይኮነን ዘሎ ተደልዩ ፂባ ይውሰዶ እሱ ሽግር የብለ ኩሉ ይውሰዶ ኢልዎ ኣይደልኒ ሎሚ ነተዋሃቢና ዲና ንንእድስ ወላ ነትስተዋሃበና ኢና ንንእድ ወሃቢና እግዚአብሔር ዲና ነቐድምስ ወላ ትውህበት እዩ ማሪኽና ምስኡ ደድሕሪኡ ንስዕብ ደድሕሪኡ ንጎይ وهبت دينا نحيزنا زلنا ولا توهابينا إيو زدنا زكبا كميلون نقص داوي سيكون الناتي شكر سخاب دحن مملاس راحيناتي حقوسيلو سخاب دحن مخانكات راحيناتي دستا بازبلن سخا صبق مركب كايو تنبرتنا عايز ذهب كان يكونن اتذهب كان كله ايكونن يلو السو كتوسلو تخلي خا كله شكر يبلين يلو راحناتي لبيلو سخا صبق مهلاو أبي زابير مسك لسه يبلوكم كم زعين سب تاوت كوينو سي حزون تنبرت قداما يكوينو وساب هيوتسي حزون اسي كونن ددلي انيلو لاتكا دحاني زدلي 4 نتبي دغمنمو ودينا
መፊቦሸት እንታይ ኢልና ሓሙሽተ ሓደ ደንጋፂ ሩህሩህ ኢልና ክጉዳእ ሰብ ዘይደሊ ሰብ ክሓዝን ከሎ ዝሓዝን ሰብ ሕማቕ ክረኽቦ ከሎ ብሕማቑ ሃሌሉያ እልል ዘይብል ማለት እዩ ሕማቕ ረኺብዎ ሰብሲ ሕማቕ ረኺብዎ ኢሉስ ዝጉሂ ዝሓዝን እዩ ንጉስ ዳዊት ካብ አቤሰሎም ወዱ ሕማቕ ገብረሎ ኢሉ ሓሲቡሲ እንታይ ገይሩ ጓሂ ኣብ ውሽጡ ሓዲርዎ ርህራሄ ዘለዎ ሰብ እዩ ደንጋፂ ሰብ እዩ ክርስቲያን ኮንካ ደንጋፂ ተዘይኮንካ ሽግር ኣሎ ማለት እዩ ድንጋፂታቱሲ ዝገርመኩምካ ድንጋፂታቱ ዘውር ሰብካ ኣይኮነን ተሓቢኡ ኣብ ቤት ዝበክ ነይሩ ዝፈልጠሉ ዘየለ ፂባ ብዛዕባኡ ካልእ የውሪ ፂባ ወዝዳ እሞ ገዲፍካ እኮ ይኸይድ ኢልዎ ንጉስ ዳዊት ድማ ነታ ወረት ተቐበላ ቢሎ ኸ ጻረየ በል ውሰዶ ናቱ ብዛዕባ ዳዊት ስለዘይኮነ ሕጂ ብዛዕባ ዳዊት ብዛዕባ መፊቦሸት ስለዝኾነ ካብ ነጥብና ከይንወፅእ ማለት እዩ ርህራሄ ዘለዎ ሰብ እዩ ኣነ ንስኻትኩም ከደንጋፀ ልብስ ኣሎ ዶ ኣብቲ ውሽጥና ሓውና ክጉዳእ ሓውና ከምዚ ኮይኑ ክበሃል ከሎሲ ዋላ ተዘይከኣልናስ ኣብቲ ውሽጥናስ ጓሂ ተሰሚዕናስ ተዓፂናስ ንበክዶ ናብ ጎይታ መፊቦሸት እሱ እዩ ዝመረና መፊቦሸት ሎሚ ይዛረበና ኣሎ መፊቦሸት ሎሚ ንኹላትና ቻሌንጅ ይገብረና ኣሎ ይብድህና ኣሎ ሎሚ ህዝብና ኣበይ ኣለዉ እንታይ ኸውን ኣሎ እቲ ኩነታት ንሕና ኸ እንታይ ንገብር ኣለና ኣብ ዛዕብኡ መፊቦሸት ድምፁ ውፅኡ ሎሚ ይዛረብ ኣሎ መፊቦሸት ስምዑን ይብላ ኣሎ ዝሰምዖ ሰብ ሓደ ሰብ ይደሊ ኣሎ ማለት እዩ ተኻለይቲ ድማ እንታይ መፊቦሸት ዘገርመና ኣነ ኣድናቆት ናይቲ ንጉስ ዳዊት ኣድናቆቱስ ገና ዘይዝሓለ ሰብ እዩ ኣድናቆት ናይ ኣምላኽሲ ብነገራት ይጠዋወዶ ሎሚ ሃሌሉያ ኢልና ንዘልል ተገበረልና ገለ ሸተት እንተይላትና ከዓ ኣይ ሎምሲ ክንዝምር ከለና ባዕላ ትፍለጥ ሃሌሉያ ክንብል ከለና እታ ድምፂ ትቕንስ ከምዚ ዲና ኖ ይጥዓም ይኽፋእ ምስ የሱስ ንየሱስ ኣድናቆትና ኣይልወጥን እዩ ኩነታት ኣይልውጠናን እዩ ይምፃእ ታሕቲ ይኸይድ ላዕሊ ይኸይድ ከምዚ ይኹን ማዕበል ይምፃእ በቲ ይኸይድ ናይ የሱስ ዘለና ኣድናቆት ኩሉ ግዜ እዩ ከነድንቆን ክንድነቕን ኢና ብየሱስ ንነብር ለውጢ ክህሉ የብሉን ኩነታትሲ ነቲ ኣድናቆትናስ ክልውጦ የብሉን ማለት እዩ እዚኣ ተኻልአይቲ ነጥብ እያ ገንዘብ ክመልአልና ከሎ ንሕጓስ ክንስእን ከለና የሱስ ኣይሎም ስኢነ ኣለኹ ኢልና ንኸይድ ተለና ኩነታት ይመርሐና ኣሎ ማለት እዩ ትምህርትና ፍልጠትና ኣብዚ ላዕሊ ደረጃ ፈሊጥ ኣለኹ ኢልና ንሰባት ክንዕቕ ተኾይና እንታይ ይኸውን ኣሎ ማለት ፍልጠትና ንሱ ገዚእና ኣሎ ማለት እዩ ሳልሰይቲ ንማራ መፊቦሸት ሎሚ ድምፁ ዓው ኣቢሉ ዝዛረባ ዘሎ ድማ እንታይ ባህ ዘብለካ ግበረኒ ንየሱስ ከምኡ ሂወትና ንቦ ዶ ወይስ 50 ሚእታዊ ንቦ 30 ሚእታዊ እስኻ ባህ ዘብለካ ሂወተይ ከም ድላይካ ግበራ ዶ ንብሎ መፊቦሸት እዚኣ እታ ሳልሰይቲ ነጥብ እያ እታ ራብዒይቲ ነጥብ ድማ ዝተገበረሉ ዘይርስዕ መፊቦሸት ዝተገበረልና ዘይንርስዕ ሰባት ዲና እግዚአብሔር ዝገበረልና የሱስ ዝገበረልና ደስ ሃገረናሲ ንርስዕ ሰባት ዲና ሰብ ከም ዝበልኩኹም እታ ነፍሲ ረሳዒት እያ ስለ ትርስዕ ኩሉ ግዜ ክተንቅሓለካ ኩሉ ግዜ ብመንፈስ ኣምላኽ እንዳሓደስካ ክትከይድ ኣለካ እምበር ሓድሽ እያ ትደሊ ሓድሽ እያ ደላ ትደሊ የሱስ ክርስቶስ ብኸምይ ነቢሲ ኣብ ሃገሩ እንታይ ኢልዎ ነቢይ እኮ እዩ ግን ኣብ ሃገሩ እንታይ ኣይከብርን እዩ ንምንታይ ስለትለምዶ ንእግዚአብሔር ስለሚድናዮ ዲና ትዝገበረልና ስለሚድናዮ ዶ ወይስ ኩሉ ግዜ ብር እንዳበልና እንዳተሳእናስ እንዳናቕና እንዳተገረምና ወርሺፕ ንገብሮ ነመስግኖ ነብሉ ከለና መፊቦሸት ሎሚ ድምፁ ዓቢሉ ይሓተና ኣሎ ከምኡ ንገብር ዲና ኢሉ ይሓተና ኣሎ መፊቦሸት ራብዒይቲ ድማ እታ ነጥብ እንታይ እታ መወዳእታ ክብላ ዝዘሊ ድማ እንታይ
إذا مدة 30 زلا ويتاي نقص بدحن بيتو عند حرة ملسس كله كا يصدو أنا نبرت هيكونن شكري مو في بوشت أنا تزلني نجارات هيكونن مو في بوشت سي أنا حيزي يزلخ نجارات هيكونن نعخاز قربن مسخازك قراربن نازلو مسخازت أمرن نازلوس سلذهب كانن سلذهب كانن هيكونن نيلو مس يسوس تبقنا زلنا مس يسوس نتبقو زلناس سلذ جبرلنا ترح ديناس ولاس يسوس نقص نجستات سلذخونه سلذ هبنا زلو ترح دينا هو مساءنا خلوتنا حواتي فلتتنا مستألمنا نعبنا مسكدنا نرسع مسجمرنا كالئ زنبرنا نبرت حدشتش قبل مسجمره انت دا أزي خوينو داي مالت نبرت انت دا أخوين زمك حنا مو في بوشت تايبلالو نو نا يسوس كريستوس بهتا نا يسوس كريستوس حقوس يحقوسنا زلو أبا نمبر اتنبرت اتقعقلت أما بعلم زلو عيكونا كم زبولكم بخلو بولتنا يمسو زي آمنت بخلو يمز بولتناو سايكون بنبرت تيلكم ذهبتم التوب 2% زلو ساتهم يوم بجنزب تيلكم آمنت زي كوني زارب زلو سايكونن مللي ناس يكونن بخومي كونن كريستيان منفساوين إلا نفله زفلينا يسوس سلزلنا طرح مس يسوس متبعنا طرح مس يسوس طبيقنا مسؤوم هلاونا طرح يزفلينا هجي وفي بوشيت زن حمش نتبتات عاويلو الزاربالو روها دينا كم دلاي كاغبرني لان يسوس نجزا دينا أنا حمش نتبي عين رسعين ويتاباركم زابير يبارك نشتي تسألينا ودينا حافلنا هنسألينا ويتا يبارك زابير أملاخنا مسكنا كالنا لو ما بقى لك تزارب كالله زابير نزين تزارب كايون السخاب لبنا نحضره بتسأجخا خدق فنا منفس كاد ما بلعلينا ختكبر باسم يسوع تسألي كل نجار قليل زابير منفس كام زمت منفس كام زور سنة نزين نجار زي زخل عقمي قلبت حيلي تسأجع مزور دابنا قليل موج زابير نسخابنا خورد كتكبر باسم يسوع نتسألي كم حجر كم بيتسب كم حبرة سب ندات لوتنا من مليسنا ندعبنا እግዚአብሔር አምላክ ለውጥ ዝገብሩ ሰባት ኢምፓክት ዝገብሩ ሰባት ክንከውን በስም ኢየሱስ ጸልይ ስለሁሉ ነገር ክብር ተመስገን በስም ኢየሱስ ጸልይና አሜን ክብርን አምላክ ሐዋና ሲራክ እግዚአብሔር ይባርካ እግዚአብሔር ነፍስ ወከፍና ተዛሪብናለሁ كبرنا أملاك يكون هيوتنا بملو تغليلنا نقويتا خنفو يدليل نازل له كم تي مو في بوشت زغبرو مالتي كاب لود بار وزينا نبي يرساليم سجيرنا لنا نقص داويته مو في بوشت أبزفانو مسؤول خمسة قمته ويتنا بدحنا يسوع كريستوس قال نفس وكفنا مسؤول أغميتنا الله أخبرنا الله أبتي بوتا خبر زغمتنا ونصنع يوتنا مسحابنا عند حيتين بلس تقرب نقرا بزي حجة خزارب كله كحسب كله خصي كيدان سب كندز غاب تصنعس كيدان أملاخ كدا كندي زي تصنع داويتسي نيوناتان محزو ينيرو بتعميم زفاتو نيرو يوناتان داويت كيدان كان يروم نذكر تخينا كابوم تلواويتهم سيفهم تلواويتهم معتقوم تلواويتهم نعاها تلاقيها نعاي تلاقيه نعاها ستنكفا كان عايز تنكفني أمون قوين أمون قوان كيدان ألو يلوم كيدان مسألة داوي سنة خيدان ذكروا منتي يوناتان ود ساوليلس تبوز قبر لسب سمنا الله مستبعله تيبا مو في بوشة الله ود يوناتان كيدان ذكروا أتازا أتوا خيدان داويت كيدان ذكروا زدهم سب داويت كم تزرعنا يو ودق تنس داويت كوا خيدان كاب ذكرس زيابير كخيدانو كيدانو زي رسع قالوا زي تألم
بروخ እግዚአብሔር አሎና ክብርን አምላክ ይሁን زهابكم قال سمعكم مو قال زتزاربكم قال አውሽጥኩም ዘሎ ቃል እግዚአብሔር ዝበሎ ትናይ ኪዳን አምላክ አይጠልመኩም ዝጠልም አምላክ አይኮነን ኪዳኑ ዘጽንዕ አምላክ እዩ ሰብ ኪዳን ካበጽንዕስ አምላክ ገዳ ክንደይ ኪዳኑ አጸቢቁ ዘየጽንዕ ምዝ ኪዳኑ ዘጽንዕ ጎይታ ስለ ዘለና ካብዛ ፍቅሪ ክርስቶስ ዝፈልየና ካብዛ ኪዳን ዚኣ ዝፈልየና ወላ ሓደ የለን ልዕል ዝበለ ትሕት ዝበለ ካብ ካልእ ዓለም ዝመጽእ ዲ ዝኾነ ይኹን ሓይልታት ጅል መላእኽቲ ድዮም ዝኾነ ፍጡር ካብታ ፍቅሪ ክርስቶስ ክፈልየና ዝኽእል ወላ ሓደ የለን ንሕና ስለ ዝኾንና ኣይኮነን ኪዳን ዘይጠልም አምላኽ ስለ ዘሎና እዩ ክብርን እግዚአብሔር ይኹን ዓጢር ጸሎት ጸሊና አገልግሎትና ግንወዲና እግዚአብሔር አምላኽና እዚና ንኽብረካ እዚና ነመስግነካ አሎና ስለዚህ ሰደድካልና ቃልካ ጎይታ ክብርን በካ ገበርተ ቃልኩኑ ተባሂሉሎሞ ነዚ ቃልካ ክንነብረሉ ጎይታ ሁሉ ጊዜ ክንዝክሮ በመንፈስ ቅዱስ ክድግፈና በስም ኢየሱስ ንጸልይ መዓልትና ሁሉ ብሩክ ግበረልና ካብ ክፉእ ሰውረና እዛ መዓልቲ እዚኣ ፍሊቲ መዓልቲ ትኹነልና መዓልቲ ምስግጋር መዓልቲ ለውጢ መዓልቲ በረኸት መዓልቲ ፈውሲ ትኹነልና كل خبرنا خان بكا سلسمع كان تمسكن بشم يسوس آمين دعونا لعلنا بركاتكم كبالينا እግዚአብሔር ይባርክኩም እግዚአብሔር ገጹ ይምለሰልኩም ሰላሙ ድማ ይሃብኩም እግዚአብሔር ምእታውኩምን መውጻእኩምን ብድቃስኩምን ምትንሳእኩምን ይሐሉ ኣብትኸድዎ ዘበለ ሁሉ መጎስ እግዚአብሔር ኣብ ገጽኩም ይኹን كفوت ناي بركة سماي እግዚአብሔር يهابكم زي بركة زي بسم أبون ودن منفس قدسنا بلع النفس وقفكم ومبرر لكم تباركوا بس بركاتكم كيدو أقل قلتنا ودينا هنا